اللہ نا دیدار ہمو وخت آ کرے نصیب مرونے کہ نی اونا کلام تو محبت تو کرک۔ دا کلام تو دعویٰ، کلام نا دا گڑے، دا کارخانہ کلام نا، اللہ نا کلام نا کارخانہ، داکا طلباء آک پیش تنگرہ، علماء آک پیش تنگرہ۔ داڑتون نی اگر پین کپیسہ تو دافتون محبت کر، دافتا معاون مرک، دافتون کرے تعاون کرک۔ نے اللہ رب العزت قیامت نا دے علماء تو اس جاگہ بش کیک۔ بورچی اس اسکہ مدرسہ نا، گڑا طالب آک خنار تہ پائے، دا بورچی ہندنو نیک نیتو بندغ، طالب آتا پچاتے ہم سلاکہ، بے دیر کریکہ کہ تا، ارغ کریکہ کہ تا، پچاتا ہم سلاکہ، بھاز خدمت۔ و طالب آک خنار، طالب آن شرارت تینا کیک، طالب آک پائے، بھائی، اڑے خراس نا بننگ ٹی، اڑے خراس نا بننگ ٹی، ہندن خراس نا بننگ ٹی۔ بس دا غصہ کرے بورچی سائیں تر طالب آتون نہ سلام نہ کلام کہ ای داخہ در محنت کیوہ، داخہ اوفتا خدمت ءِ کیوہ، دافتے او عزت ایتیوہ، دا ولدا پاننگ ٹی او کہ خراس بننگ ٹی، خراس بننگ ٹی۔ گڑا غصہ کرے۔ شام ئنا خاچا سائیں دا بورچی تغ ٹی ہنا کہ تغ ٹی خنا محشر نا میدان کرے قائم مس، فرشتہ تے اللہ حکم کرے، ہلبو بورچی سیدھا جہنم نا طرف دبو۔ داسہ دادے ہلکر، طالب آک مچ مسر، پائے الینہ تینا خراس ءِ تھوڑا الینہ کرے جہنم آ۔ چچڑی مسر، فرشتہ تے اینگیا کرے، دقت تسر، آسار سائیں پائے خراس ءِ واپس کرے، سہب ئنا کرے، امبل بش مس پائے کنے 10 وار، 100 وار خراس پابو، پابو کنے، اللہ نا قسم ءِ کہ نما ہیتاک ہمو پاروک انگاؤ، نم مسخرہ پاریسہ، لیکن اللہ نا کرے نزدیک ٹی حقیقت جوڑ مریک۔